Bonjour mes élèves. Le méthode vite 2. Unité numéro 1. Il veut être écrivain. هو يريد أن يكون كاتب. Communication, page 18 et 19, livre de l'élève, et page numéro 7, livre cahier. Livre de l'élève, page 18, exercice numéro 1. Demander et dire la profession. ازاي بسأل اللي قدامي عن البروفيسيون، سواء كان البروفيسيون دي بتاعته او بتاعت اي حد تاني. بروفيسيون يعني المهنة او الوظيفة. ازاي انا بسأل demander، وازاي لما حد بيسألني انا برد اللي هو dire، اقول. Alors la première question ممكن اقول quelle est la profession de ta mère؟ ما تكون la profession المهنة de ta mère لوالدتك؟ Elle est médecin، هي تكون طبيبة. ممكن أسأل وأقول qu'est-ce qu'il fait comme travail؟ أو qu'est-ce qu'il fait dans la vie؟ qu'est-ce qu'il fait ماذا يعمل comme travail كعمل أو كوظيفة أو كشغل. وممكن qu'est-ce qu'il fait dans la vie ماذا يعمل في الحياة، لأن qu'est-ce qu'il fait لوحدها هي ممكن أقول هو بيعمل إيه دلوقتي، فممكن أقول هو يشاهد التلفاز، هو يلعب، هو يأكل، هو ينام، هو يشرب، هو يذهب إلى المدرسة. لكن مش معنى كده إن أنا بتكلم عن الوظيفة، لكن هم عايزين يحددوها أكتر فذكروا كلمة comme travail كعمل أو dans la vie في الحياة. فبنرد بنقول il est musicien، هو يكون موسيقي. ممكن أسأل عن الوظيفة بشكل تاني، إن أنا أستنتج وأقول il est ouvrier، il est ouvrier يعني هو يكون عامل، فممكن أرد أقول oui il est ouvrier، أو non il est comptable، لا هو يكون محاسب. طب احنا نستنتج ايه من الكلام ده؟ نستنتج من الكلام ده ان لما احب اسأل عن البروفيسيون اقول quelle est la profession de فلان. طب لما انا اجي ارد هقول il est كذا او elle est كذا، ما اقولش article. اقول مثلا il est médecin على طول، elle est médecin، ما اقولش elle est un médecin، اقول il est médecin او elle est médecin. ممكن اسال اقول كمان qu'est-ce qu'il fait. هتيجي تقول لي الله، طب ما انت دلوقتي لسه قايل اللي هي ممكن ازود عليها comme travail او dans la vie، او ممكن اقول qu'est-ce qu'il fait بس. فانا هنا برد اقول il est كذا، قلنا برضو من غير اي article. طيب qu'est-ce qu'elle fait ماذا هي تعمل، يبقى qu'est-ce qu'il fait ماذا هو يعمل، وqu'est-ce qu'elle fait ماذا هي تعمل. أليه وأقول الوظيفة بتاعتها. وممكن زي ما احنا قلنا من شوية ان انا ممكن استنتج ان انا اقول استنتج مثلا لي وظيفة معينة او ليها وظيفة معينة واقول إليه كذا او أليه كذا، والرد عليها هيبقى يا اما وي إليه كذا او نو أليه كذا. Alors le livre de l'élève page 18 exercice numéro 3. عندي في الاكزرسيس دوت مي لي phrases du dialogue dans le bon ordre. انا عندي ديالوج ومتلخبط ما بين ليا وبول. اول فراز هما كاتبينها اللي هي نيميرو 3 اللي هي ليا بتسال quelle est la profession de tes parents، ايه البروفيسيون بتاع tes parents لوالديك. فهو هيرد بول، لازم بول هو اللي يرد، مش هخطئ. ما انا عندي نيميرو 1 ليا، وعندي نيميرو 4 ليا، ونيميرو 5 ليا. هل ينفع ليا تسأل وليا برضه هي اللي ترد؟ لا. يبقى انا عندي 1 و4 و5 مش هبتدي بيهم، امال انا هقول ايه؟ يا اما 2 او 6 او 7 اللي هو بول يكون بيتكلم. طب تعالوا نشوف ممكن يقول ايه. فكان السؤال quelle est la profession de tes parents، ايه البروفيسيون de tes parents؟ فهنقول بول بيقول ma mère est comptable، ماما تكون محاسبة. Elle travaille dans une banque، تعمل في بنك. Et mon père est médecin، ووالدي يكون طبيب. طيب اللي رجعت تسأله تاني، طب طبيب يبقى il travaille dans un hôpital، بيعمل في مستشفى. فرد بول وقال oui à l'hôpital Sainte-Anne. Et ton père qu'est-ce qu'il fait؟ بدأ بقى بول بقى يسألها طب et ton père، طب ووالدك بيشتغل ايه؟ فقالت له mon père est ouvrier.
رجع تاني بول يقول لها طب ايه ta mère elle travaille où وماما بتشتغل فين؟ قالت له dans un magasin elle est vendeuse. احنا لسه في livre de l'élève page 18 exercice numéro 5 ودوت مهم جدا الاكزرسيس ده لان هو عبارة عن دي images صور وبيقول لي imagine تخيل ce qu'ils voudraient faire ايه اللي هم عايزين يصبحوه. par exemple مثلا الصورة الأولانية ديت الولد بيبص للطائرة يعني بيتخيل ان هو ممكن يكون ايه. يبقى il veut être pilote هو يريد ان يكون بيلوت طيار. ممكن اقول il veut devenir pilote هو يريد ان يصبح طيار. طيب تاني واحدة الولد بيلعب مع الكلاب وبيحب ليزانيمو الحيوانات. يبقى il veut être vétérinaire il veut être vétérinaire. ما اقولش قدام vétérinaire ولا un ولا une. بعد verbe être ما بستخدمش article. طيب تعالوا نشوف الصورة اللي بعديها. الولد بيحب يعزف على البيانو. alors il veut être musicien هو يريد أن يكون موسيقي. طيب البنت جنبها في أكتر من ديكسيونير يبقى هي عايزة تكون traductrice. alors elle veut être traductrice. يبقى لازم أخد بالي من الصورة إذا كان ولد ولا بنت عشان أبدأ ب il veut أو elle veut. لازم كمان علشان البروفيسيون في بروفيسيون ماسكولين وفي بروفيسيون فيمينين. عندي كمان الولد بيحلم ان هو يكون بروفيسور. alors il veut être professeur. طب والبنت هنا elle veut être médecin هي تريد ان تكون طبيبة وممكن تكون infirmière. elle veut être infirmière هي تريد ان تكون ممرضة. طب الصور ديت انا بستفيد منها بايه؟ ان بيجيلي في الاكزامان الصورة وانا بكتب من تحتها الجملة. فانا بديك ايه اكزامبل للحاجات اللي ممكن تتكتب. طيب في الليفر كايبا باج 7 اكزرسيس نيميرو 1 موجود عندي زي سيتواسيون كده. بيقول مثلا في نيميرو 1 اللي معمولة ديت بيقول tu es chez ton correspondant en Belgique. انت عند المراسل بتاعك في بلجيكا. il te demande هو بيسألك quel est le métier de ton père. دي في نيميرو 1. طب نيميرو 2 tu lui réponds انت ترد عليه. ادي هو السؤال اهي مكتوب qu'est-ce que fait ton père او الاحسن منها qu'est-ce que ton père fait. طب هنا هو الرد عليها ممكن يكون ايه mon père est pilote. طيب tu lui demandes انت بتسأله ce que fait son père اللي بابا بيشتغله وهو هيرد في نيميرو 4. يبقى انت ممكن تقول له ايه que fait ton père. طب وبابا بيشتغل ايه؟ ممكن يرد يقول mon père est médecin. طيب tu lui demandes انت بتسأله où il travaille اين يعمل وهو il te répond فانت هتقول له où travaille-t-il اين يعمل. il travaille dans un hôpital. مادام هو قال لي ان هو ميدسان يبقى بيشتغل فين؟ في hôpital. نيميرو 7 il te demande هو بيسألك ce que fait ta mère عن اللي مامتك بتشتغله. tu lui réponds انت هترد عليه ودي aussi où elle travaille يبقى هترد عليه ماما بتشتغل ايه وبتشتغل فين. alors que fait ta mère. ma mère est vendeuse elle travaille dans un magasin. ماما تكون بائعة هي تعمل dans un magasin في محل. نرجع تاني livre de l'élève page 19 exercice numéro 7. demander poliment quelque chose et répondre. بيعلمنا هنا ازاي اطلب بأدب اي حاجة من حد. فبار اكزامبل ممكن هقول pourrais-tu me prêter cette revue. pourrais-tu هل تستطيع pourrais-tu me prêter cette revue هل تستطيع أن تعيرني cette revue هذه المجلة. oui je te la prête volontiers أنا ممكن أعيرها لك بشدة. طيب tu veux bien me passer les photos. tu veux bien هل تريد أن me passer تناولني les photos الصور.
oui, tiens, امسك. Tu peux me passer ton livre? Tu peux me passer ton livre? ممكن تناولني كتابك؟ oui, le voilà, ها هو. Maman, peux-tu me prêter ton sac? ماما ممكن تسلفيني شنطتك؟ non, pas question, لا نقاش. يبقى في أول 3 ردنا بوي والأخيرة إيه؟ نو. طب أنا لما أرد بوي فأنا في عندي أكتر من رد. أنا ممكن أقول وي لو فوالا أو لا فوالا، ها هو أو ها هي. وممكن أقول وي تيان امسك، وممكن أقول وي، ممكن أقول فولونتيي على طول بشدة. وممكن لو قلت نو ممكن أقول جنبها با كاستيون، لا نقاش. طيب إحنا ممكن دلوقتي هنشوف livre cahier, exercice numéro 7, page numéro 7, exercice numéro 3. اللي احنا كنا بنتكلم عليه دلوقتي اهو الاكزامبل. pourrais-tu me prêter ce portable؟ ممكن تعيرني ce portable، هذا المحمول. oui je te le prête volontiers. طب لو انا جيت اتكلم على الشوسور، طب لو جيت اتكلم على الاورديناتور، لو جيت اتكلم على الستيلو، لو جيت اتكلم على الفيلو، فممكن اقول ايه؟ pourrais-tu me prêter ces chaussures؟ ممكن تسلفني ces chaussures؟ oui bien sûr. pourrais-tu me prêter cet ordinateur؟ ممكن تسلفني cet ordinateur؟ oui le voilà، ها هو. pourrais-tu me prêter ce stylo؟ ممكن تسلفني القلم ده؟ oui tiens امسك. pourrais-tu me prêter ce vélo؟ ممكن تسلفني ce vélo العجلة دي؟ oui bien sûr. يبقى أنا رديت أهو بأكتر من رد. Et maintenant, on arrive à la fin de notre leçon. Merci beaucoup et au revoir.